مالو جلال جوني ها بلي كتية هيا ها في بلا دا انا موكية تنا جواب ہے بھئی بول بسرا ہے تنا نو دکھے بجے بھئی مندہ رکھتا ہے ها اگه کڑیا ہوری کل بنا دی گی اے مندہ ترا جوندہ ها کیا جنانگی دا جدا ہو رہا We'll be right back.
ها؟ شو تسيبه؟